انجيڪشن جو لڳي هئي جيڪا جو به انجيڪشن ڊاڪٽرن لڳائي اهو غلط لڳائي آپريشن غلط هئي تو هماري بيوي وهين بيهوش هو گئي ڦر ڊليوري به هو گئي ابي بچا به جو همارا هي وو به بلڪل ٺيڪ ٺاڪ بچا هي بچي ۾ ڪوئي به ڪائي به بيماري نهين هي اب يه هماري ساٿ بڙا ظلم اور بڙا بهت مطلب ظلم هوا هي هماري ساٿ ميري بيوي ڪو نه غسل ديا نه جنازا پڙهايا نه ڪفن ديا رينجرس اور پوليس ڪي زور پي مجهي ڪنفيوز ڪر ديا مجهي ڊرايا گيا مين ني رويا پيٽا جو ڪجهه بي ڪيا بهت ڪيا ڪجهه ليڪن ڪسي ني نهي سني ميري ميري بيوي ڪي اوپر بي هم ڪو ميري بيوي ڪي اوپر بي نهي آني ديا. رپورٽ نيگيٽو آئي هي خدارا هماري ساٿ هماري ساٿ انصاف ڪيا جائي انصاف ڪيا جائي بڙا عدليه ڪو انصاف ڪرتا هون هاٿ باند ڪر مين التجا ڪرتا هون هماري ڪو انصاف چاهيي انصاف ڪرا دو مجهي الله ڪي واسطي مين غريب آدمي هون. هلو پيشنٽ کي ڏسو ڇا ٿيو آ. هو سائين ڪو ويجهو نه اچي چئين ڪرونا آ ڪرونا آ ڪرونا آ ڪرونا هجي ها ته هن ننڍڙي ٻار موسم کي ڇو نه لڳي ها. اسان انصاف نه ڪيو آ اسان ڏاڍي ناانصافي ڪئي آهي. جڏهن هو هن جو انتقال ٿي آ رينجرز ۽ پوليس اسان سان گڏ آئي آ اسان کي هيراسمينٽ ڏنو اٿئون اسان کي نه غسل ڏيڻ ڏنو اٿئون نه دفن ڪرڻ ڏنو اٿئون هن جي ۾ ڪنن ۾ سونا والا پاتل آهن نڪ ۾ ڦلي پاتل آ رت وارن ڪپڙن سان جيڪي اتي هاسپيٽل ۾ لٽا ڪپڙا ڪل هن سان ڪيميڪل هڻي وڃي دفنايو اٿئون اسان انصاف ڪيو وڃي اسان ناانصافي ٿي وئي آهي برائي مهرباني اسان انصاف ڪيو وڃي.